مباشرة للبرو كورنر مع وليد المجري. برو كورنر كما قلنا في السومير دونك في البرو كورنر اليوم عندنا ملاعبي تونسي ينشط في البطولة السويسرية في اف سي تون بالأحرى، ومعنا وليد باش يستقبل ضيفه. اليوم باش نحكيو مع نصير بطبوط، لاعب تونسي من مواليد 2001 عمره 19 سنة. نصير بطبوط يلعب قلب هجوم في اف سي تون. كانت له تجربة صغيرة عمناول ولد عمناول في البطولة الألمانية في برانشفايغ. معنا نصير اون ديريكت من سويسرا. نصير مرحبا. السلام عليكم ورحمة الله. وعليك السلام. سافا لاباس؟ Ça va très bien, merci. Alhamdoulilah. Noussaïr, tu es en direct avec nous sur la radio Shams FM. مرحبا نصير. تنجم تعرف بروحك للببليك tunisien؟ Ben, ça marche. Alors, assalam aux auditeurs de Shams FM. Je me présente, je suis Noussaïr Betbout, j'ai 19 ans. Je suis attaquant aujourd'hui en Suisse, au FC Thun. Là, في ألمانيا في برانشفايغ. Je suis tawa avec les juniors de l'équipe nationale de Tunisie, les U20. Noussaïr, tu as été convoqué avec l'équipe nationale tunisienne, ça fait 2 ans مع شكري الخطوي وعمناول مع ماهر الكنزاري وقت اللي ماتش اميكال كونتر الجابون كونتر لا موريتاني. احكينا على الاكسبيريونس هذه، كيفاش صار الكونتاكت، و اسكو tu es toujours en contact مع الفيدراسيون توا ولا لا؟ Alors, la première expérience, elle a commencé avec les cadets, déjà en 2016 à Bouj-Sedria, pour le stage de préparation avant le match contre le Sénégal. Déjà, ça, c'était mon premier contact maintenant à la fédération tunisienne. Et 2018, le match contre Masr, j'ai été convoqué avec le coach Chokri Khatoui pour la sélection avec le U23 à l'âge de 17 ans. Maintenant, une expérience très très grande et pas compliquée, mais maintenant, c'était une bonne expérience. Et l'Amlaoul, maintenant, avec le coach Mer Kanzari, 4 matchs, 2 matchs contre le Japon, 2 matchs contre la Mauritanie, un stage très très intéressant. Et aujourd'hui, alhamdoulilah, je suis toujours en contact avec la fédération, tout se passe très bien. Et Inch'Allah, نصير شفنا dernièrement معناها sur les réseaux sociaux على فوت ميركاتو نحكيو على دي زوفر من parmi معناها من plusieurs clubs. نحكيو على اسبيرانس والكلوب سفاكسيان في تونس، نحكيو على ليفانتي في اسبانيا، نحكيو على اجاكسيو كليرمون فوت في فرنسا، ونحكيو على زيدا plusieurs clubs في سويسرا. احكينا معناها اسكو فما صار ساعه كونتاكت لهنا في تونس مع الاسبيرانس مع صفاقس، وشنو هي لي كلوب اللي معناها اللي كلموك واللي تتواصلوا معاك، وين نجموا نشوفوا نصير في السيزون الجايه ان شاء الله؟ Les contacts avec les clubs comme l'Espérance et le CS Sportien, ça a commencé déjà depuis un petit moment. Mais ce qu'il faut savoir aujourd'hui, le projet le plus important pour moi, c'est le projet sportif. Ça veut dire que ce que je vais privilégier, le plus important pour moi, c'est d'être compétitif, de jouer plusieurs matchs, de commencer, je suis attaquant, de jouer plusieurs matchs, de marquer plusieurs buts. Et aujourd'hui, je n'ai pas encore une prédilection, un choix que j'ai fait. J'ai eu plusieurs contacts avec plusieurs différents clubs, mais aujourd'hui, je suis toujours à FC Thun et c'est pour moi le projet le plus intéressant aujourd'hui pour l'instant. Inch'Allah, je ne sais toujours pas où je serai l'année prochaine, mais tout est encore ouvert. معناها نجموا نشوفوك وين لا سيزون بروشين؟ باش تقعد في سويسرا، باش تمشي لاسبانيا، فرنسا؟ نجم تعطينا هكا سكوب شويه ولا لا؟ Il faut savoir qu'aujourd'hui je suis en Europe. J'ai joué dans des compétitions assez grandes comme l'Allemagne. L'Allemagne, c'est un très très bon championnat pour les jeunes. Et Hatta Suisse, il faut savoir que c'est un très très bon championnat. Ça veut dire que si j'ai la possibilité de rester le plus proche de ma famille, ça sera peut-être le choix par défaut ou bien le choix, le meilleur choix. Mais pour moi, ma préférence aujourd'hui, elle serait de rester en Europe. De me développer, de continuer à travailler dans les meilleures conditions possibles et continuer ma progression. Après, comme je le dis, je ne suis jamais fermé à quelconque offre ou bien proposition. Les offres à l'Espérance, par exemple, entre autres, c'est des offres qui sont très flatteuses. Si je vois l'intérêt d'un club qui est intéressé par moi, ça me fait plaisir, premièrement. Et ensuite, ça fait toujours réfléchir de voir quand le meilleur club de Tunisie s'offre à toi. Donc voilà, Inch'Allah, moi je pense rester en Europe
Après, je ne sais toujours pas ce qui va se passer, mais vous serez tenus au courant, Inch'Allah. نصير الاسبيرونس معك بشير خلف الله ساعة انيماتور دو ليميسيون مرحبا بك معنا نصير juste une question على l'offre نتاع l'espérance sportive de Tunis. Est-ce que c'est une offre officielle ou c'est juste des contacts? C'est pas moi qui m'occupe de ça. Ça veut dire j'ai eu des contacts officiels. Maintenant, c'est pas moi, c'est mes agents. Et après, c'est le club qui gère ça. Je ne sais pas s'il y a eu une offre sur la table, mais tout ce que je sais, c'est que les contacts ont été présents et l'intérêt, il est là. Maintenant, moi, comme j'ai dit, je suis ouvert à tout, mais aujourd'hui, j'ai toujours pas confirmé si je voulais y aller ou pas. باش نحكي لك انكدوت ولا احنا ما نحكيوش كل شيء في اللونتين مي بون انا وامير ووليد تفرجنا في الفيديو نتاعك على اليوتيوب نتاع الكومبيل نتاع لي بوت نتاعك على اليوتيوب والحقيقه قلت له وليد قلت له مش ديما تبعث لنا دي فيديو نلقاو فيهم دي جوار توانسه يماركيو اوتون دو بوت في الشامبيونال اللي يلعبوا فيه. الحقيقه انا جيتي فلاتي بالنيفو تكنيك وبالنيفو نتاع الذكاء ونتاع البلاسمون نتاع نصير بطبوط وزاد بالنومبر دو بوت اللي قاعد تماركي فيهم نصير. كنت تحكينا شويه على الكارير نتاعك كيفاش بديت معناها من اللي بديت اتاكون في البوست هذاك خاطر كوميم لاعبي ظاهر اللي vous avez le flair نتاع un attaquant de métier. J'ai toujours aimé être attaquant. Lorsque j'ai commencé le foot, à l'âge de 5 ans, 6 ans, j'étais directement attaquant. Et cette passion-là, elle vient de mon père parce que le style, il a aussi été attaquant à l'époque. Et je me suis développé d'abord dans ma région natale, à Fribourg, dans le centre du Team AFF, c'est un centre de formation. J'ai joué 5 ans là-bas, 4 ans, 5 ans avec les jeunes. Et directement après, lorsque j'ai eu la proposition de Allemagne, j'ai pas hésité. C'était une bonne année, j'ai fait une année où je me suis beaucoup développé, où j'ai beaucoup appris, où j'ai progressé en tant qu'attaquant, mais en tant que joueur, au niveau qualité physique, technique, mentale. Et depuis 2 ans, je suis redevenu un attaquant où j'ai beaucoup travaillé au niveau technique. Et c'est vrai, je suis un attaquant type numéro 9. Je ne suis pas le joueur qui aime jouer au milieu de terrain, etc. Je suis attaquant et j'ai toujours aimé faire ça. Et Inch'Allah, ça va continuer comme ça. امير تفرجت انت كيف معنا في الفيديو ما تراش اللي بوتيتر اليوم في السيليكسيون ناسيونال هذايا اللي ناقصنا بروفيل من لي بروفيل تاع نصير بطبوط معناها ان فري نيميرو 9 بونتاك اللي يعيش كان في الحكه كما نقول. عسلامة ساعة نصير. وي صحيح رينا في الفيديو كما قلت معناها انت سي ان اتاكون دو سيرفاس بونتا صحيح بلغتنا احنا معناها 9 بلغه الكوره قبل تبارك الله عليه اكسبلوزيف بويسون معناها لافونتاج اللي عنده مازال صغير كيما تو كنا نسمع فيه يحكي اكثر على بروجي وشنو يهم ويمكن حسب ما فهمت انا من كلامه يميل اكثر انه يقعد في اف سي ثون لانه ابارامون عاطينه بروجي مخير. بالنسبه لنا احنا ان شاء الله معناها حاجه نجم ننصحوا بها كيما هو ديجا قاعد يخمم يختار الفريق اللي باش يضمنه انه يلعب ويعمل خطوه فيغ لافون انه يكون يلعب في لي برو افيك لي برو ومن بعديك ظهر لي تو تجي لي زوفر دو بارتو معناها اتاكون تعرف انت يوسفي باش يماركي 10 15 بونتو بار سيزون العالم الكل يولي يحب ياخذه. دونك ان شاء الله هو يعرف يختار الخطوه القادمه نتاعو ورينا برشا معناها بوتنسيال كبير يبشر بالخير ان شاء الله ربي معاه وان شاء الله يكونتينيو في اللونسي هذا. باهي نصير حكينا برشا تنجم تقول لنا quels sont tes objectifs à court et moyen terme quel que soit avec l'équipe nationale ou avec ton club معناها. Alors aujourd'hui je regarde vers l'avant. Comme j'ai dit, le projet le plus important pour moi c'est le projet sportif. Les 19 ans, حبيت نعمل grande progression, monter avec les professionnels, que ce soit dans mon club, bien sûr ma préférence, mais peut-être dans un autre club, à jouer avec les professionnels pour me développer, commencer à marquer plusieurs buts et progresser. Et ensuite, par rapport à l'équipe nationale, ce sera un projet à court terme. Je suis un joueur des U20, les juniors. On a des projets au niveau des qualifications de la Coupe d'Afrique, de la Coupe du Monde. Inch'Allah, on va travailler dur pour ce projet à court terme. Mais à moyen terme, bien sûr, comme tu as dit, il y a un manque de certains joueurs d'attaquants au niveau de la sélection tunisienne. Peut-être qu'un jour, je pourrais postuler à ce poste-là. Aujourd'hui, je n'ai pas la prétention de dire que je suis déjà prêt à jouer à ce poste-là. Mais Inch'Allah, en 2022, la Coupe du Monde ou la Coupe d'Afrique, c'est des objectifs qui peuvent être atteignables. Inch'Allah. Merci Noussaïr, je te laisse le dernier mot pour le public tunisien.
Alors au public tunisien, shukran jazilan, merci beaucoup pour votre écoute. Inch'Allah, نكون نتعرفوا مع بعضنا. On va continuer à travailler et on va rendre fier le peuple tunisien pour les prochaines années. ميرسي يعطيك صحة نصير يعطيك صحة. والله أنا فرانشمون عجبتني طريقة الكلام متاع الطفل حلوة برشا. يعرف يتكلم يعرف شنو يحب زادة بورسوناج. تحسه ماتور معناها ماتوريتي نتاعو تبارك الله. احنا لهنا يبدا زاد عليه 5 و6 سنين ساعات ما تلقى فيه ما يتفصل ما تلقى ما يتحكي معاه. مي اون توكا نحيي برشا نصير بطبوط ان شاء الله نشوفوه معنا في المنتخب الوطني التونسي في قادم السنوات. هذا بالنسبه لنصير بطبوط. شحال جديد بالنسبه للبرو الاخرين. حكينا على الياس صخيري قبيله كان تعطينا بوتيتر لي بيست اللي عند الياس صخيري. جو سوي اون كونتاكت مع لاجونس ان ممبر دو لاجونس نتاعو خاطر هو اللي معناها اللي جيري بار اون اجونس فيها 6 اجون. نعرف منهم واحد معناها قال لي فما دي كونتاكت سيريوز بور الياس في البطوله الالمانيه. ومي فيو كما حكينا برشا مرات ما برشا مشاكل فينانسيير ايكونوميك. مي الياس 70% قال لي باش يخرج من نفسي كولن. فما دي كلوب في التوب 5 في البوندسليغا تري انتريسي. شالكا لا شالك لا. فما باير ليفركوزن فما بورسا مونشن غلادباخ فما لي كلوب اللي باش يلعبوا بلوز او موان لوروب اون كاد كواليفيكاسيون. قال لي وقتها اون بارلوغا. باير ليفركوزن زعما يعاود التجربه نتاع حقي معنا بوتيتر. علاش ليه حقي عمل ذالي عطا بون امبرسيون. عمل 3 مواسم كبيره برشا. الموسم الاخر كان خايب شويه خرج بعده. اما الاول كانت بدايه كبيره ياسر الحقي. لعب تشامبيونز ليج لعب اوروبا ليج هز كوب ذالي مع ليفركوزن كمل في المركز الثالث ان شاء الله. علاش ليه راهو صخير يعاود نفس التجربه ولا حتى في فريق مخير في المانيا بوركوا. هذا بالنسبه للبرو. عندنا معز حسين اللي فسخ عقده مع سيركل بروج. معز معناه اكد لي هو باش يقعد في اوروبا. عنده بليزيور كونتاكت. نجموا نشوفوا معز في فرنسا الاقرب باش يقعد في البطوله الفرنسيه. ما عندكش اتصالات بالاجون نتاعو. فما حديث على لونس البارح معناها ريت ارتيكل. فما حديث على اهتمام لونس معز حسين. لونس اللي طلع الدرجه الاولى ان شاء الله. علاش ليه معز يكون هو الحارس. لونس يظل لي فيها بريباراتور فيزيك تونسي. ما نعرفش مي راهو لونس راهو المشكله في لونس البروميير غارديان هما يشيرش ان دوزيام غارديان في لونس. ومعز راهو معناها حتى كيحكي الى ديكلاري قال انا نحب نمشي نلعب ما توا الاج دو 25 نحب نلعب ونحب نعد. فما حديث على بطوله سعوديه ان شاء الله يقعد في فرنسا. احنا نقولوا هكا موش معز انا نعرفهم بيرسون موش مغروم بالبطولات السعوديه او موا يجي لتونس عادي يولي خير. يولي تعرف لي زوفر معناها تعرف الاوفر اللي تعطات لسليتي اللي خليته يبدل رايه ويمشي للاتفاق. دونك فما سليتي راهو هو يحب سي اون معناها فاسون دو فيفر نتاعو. هو يحب يعيش فك حتى ماديا الاوفر اللي جاته ما عندك ما تقول فيها. كليم على محترفين في تركيا معناها حدادي ومريح في قاسم باشا اللي عملوا توا 2 انتصارات. بعدوا شويه على براتيكمون بعدوا ساعه تيح وقاعدين يعملوا في مردود محترم برشا الاثنين. الكود كور بالنسبه لنا احنا هو منتصر طالبي مع ريزي سبور مردود كبير ياسر. لينا حتى التويتر غادي في تركيا سي اونفلامي بين دويل تاع منتصر طالبي وفالكاو. معناها منتصر كيما حكينا عليه في هذه البرامج السابقه مدافع صغير في العمر قاعد الى تخو معناها بروغريسي بصراحه. بين مالا تصويره جاتني في مخك حكيت لي على منتصر الطالبي وفالكا. بين النيفو اللي رينا عليه منتصر في الترجي وتحسوا ماهوش فريمون معناها وقت خذا جاتو شانس صحيح في الترجي ما تحسوا ما كانش حاضر الشانس هذيك. والنيفو اللي قاعد يعطي فيه تو فيو عمره والمارج بروغريسيون نتاعو. علاش ليه نشوفوا منتصر طالبي في فريق كبير سواء في تركيا ولا في اوروبا. كلمه صغيره بشير خاطر حكينا على التيتر الاول تاع بايرن ما حكيناش على التيتر الثاني اليوم اللي تحسم اللي هو كاس ايطاليا اول تتويج. انا جاين امير جوست باش ناخذوا 3 دقائق ان شاء الله جوست بعد البرو كورنر.